واقف ما طحت لازم توصلوا له، واقف ما طحت لازم توصلوا له، وش يحكي علي مرخوص قلوا له. واقف ما طحت لازم توصلوا له، وش يحكي علي مرخوص قلوا له. قلوا له العرق من ينسجن بالقاع لأن ما يحترمها يخضر بطوله، ما يغشني البرق. واقف ما طحت لازم توصلوا له، وش يحكي علي مرخوص قلوا له. قلوا له العرق من ينسجن بالقاع لأن ما يحترمها يخضر بطوله. جدم المرد إذا ما يشك صدر الطين البلم تايه يظل وجدامه مشلوله، ما يخجل الروج قد يطرد الماي قصته على الجرف تلقاها مذلوله. وروحي طبعها خرب لا فاد بيها البكي ولا فاد بيها الطرب، نفترق والله وقت مو كنا ماي وبلم منين طب القصب. روحي طبعها خرب لا فاد بيها البكي ولا فاد بيها الطرب، نفترق والله وقت مو كنا ماي وبلم منين طب القصب. لو مرني نار الفرح بكم كاغد استقبله وافرش له سفرة حطب، يتواضع ويا الحصو ويتبرى من السعف والله بنصول الرطب. ولليل احضر دمع يلبس اجفان التتن لو حسمه ما تقرب. وشغلة حظوظ الجنح، شغلة حظوظ الجنح، كم طير عش ما لقى وكم طير عايش بقى قلادة على صدر القبب. ووجهين عد الكرك، وجهين عد الكرك بين الدفن والزرع قاضيها حسب الطلب. سلامك الله يخليك. لا بعد صار لا ذا طالبين بطلابه طالب. ايه طبعا اني صراحة قلتها بالبداية ما اعرف بيش اشكركم الحاضرين او الحضور عفوا جميعا، يعني بدون استثناء، خاصة بالكادر التدريسي اللي حاضر، اضافه للشاعر الكبير الاستاذ نوري، اضافه للشعراء الحضور شعراء ناحية علي الشرقي، ايضا سيف العلياوي اليوم اللي تعبناه، وايضا الحضور المستمعين الشعر. صراحة انا ما اعرف ليش اشكركم. ايضا اشكر الاستاذ حسين المحمداوي الجندي المجهول الصراحة اليوم الداينامو، داينامو الامسيه. وايضا اشكر الاخ العزيز الحبيب الشاعر المبدع علي شلوب. اضافه اشكر الرمز، اشكر الرمز الكبير المتواضع اللي اتمنى الشعراء ان يتعلمون منه، الاستاذ الشاعر الكبير استاذنا وتعلمنا منه هواي، الاستاذ احمد الذهبي. وربي وايضا اشكر استاذي خادم، اسرع اختم خدمتكم، استاذي الشاعر الكبير ايضا صاحب فضل علي وتعلمت منه هواي، الاستاذ محمد ابو العز. يعني انا اشكره، سيوفي الولد كلهم. ابو ذيات وين ايش قالوا لكم علي ابو معيشي؟ الكانوا تارسينك ليش خلوك؟ الكانوا تارسينك ليش خلوك؟ بطراد الخيل حبة رمل علج صرت وتصيح الناس خلوك، ونصيبك صار سن الكاولية. وسلامتك. طفلة صغيرة وقتك ليش شباك؟ يا روح الكل صبغ والضيم شباك، بزوايا البيت شن تقول شباك، بجفاك مسودن المربوط بيه. السيد. ايضا شهادة تقديرية وشهادة شكر وتقدير باسم منتدى احمد الذهبي للشاعر المبدع والجميل محمد ابو العز.